مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حرب من الأحوال محمد سوى كل رجل بيت خلق على السيد المنجم आप है हज़रत मुहम्मद सरमरे हर दूसरा आप है अरबों अजंजी नूबहर के पेशवा तुझे हरा दाया सवाल ओ मुहम्मद मुहद्दम चिरता पे जिंद आतम सब अल्लाह